بابا هاڻي اسان هتي ويٺا آهيون پتوجا شاخ کان پهريان هي ڪهڙي اها سڏائجندي آهي سم آهي نه هي سم ڪهڙي پتوجا شاخ يا پهريان شهداد ڪوٽ کان اچون ٿا جڏهن ته پتوجا کان پهريان ايندي آهي هڪڙي سم اتي ويٺا آهيون هاڻي پنج ڏينهن پهريان مان آيس ته هي پاڻي هن رخ سان پيو هلي مان ڏيکاريو پيو اتر کان ڏکڻ پيو وڃي اتر کان ڏکڻ هاڻي اچو ڏسو ته هي ئي ساڳيو ئي پاڻي وري هاڻي ڏکڻ کان اتر واپس ڏکڻ کان اتر هي پاڻي ڏک جيڪا بگي ۾ هي ڏسو اهو هو هوڏي ٿو وڃي هي ڳوٺ سڀ ٻڏاري هي ڏسو هي سڀ ڳوٺ هٿرادو سڀ ڳوٺ هي ڏسو ٽوٽل ٻڏي ويا بگو دڙو پاڻي ڏيکاري ته ها سائين هاڻي مان هڪڙو عرض ڪري وڃان ته بابا هي پاڻي کي هاسڪاري ڪٽ ائين ڏنا ويا آهن هوڏانهن وڃي هوڏانهن ڦري ٿو اچي هوڏانهن وڃي هوڏانهن معنيٰ هي چوڌاري گول ڦيرائن ٿا ٻه شيون هن ۾ شهدادڪوٽ کي طواف طواف صحيح طواف ان جي ڪري ته جيڪڏهن شهر بچائڻو آ ته جيئن مال به وٺون ابا هي ڏسو پاڻي بيٺو آ مال ڏيو ٻيو اهو ته شهر وارن کي ڏيکاريائون ڏسو پاڻي اچي مٿان بيٺو اٿو پاڻي هاڻي توهان کي ٻوڙي وٿو. شهر وارا اچي ڏسي پريشان ٿي ڀڄي ٿا وڃن اهلي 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 پوء ڪوئي ڪاڏي نڪري ويو آهي ڪوئي ڪاڏي نڪري ويو آهي ڪوئي ڪاڏي نڪري ويو آهي پوء ڇا ٿيندو جيڪڏهن هنن کي شهداد ڪوٽ تي ڪاوڙ گهٽ هوندي يا پئسا سٺا ملين يا نادر خان اهو سوچيو ته هاڻي ٻيهر اليڪشن وڙهڻي ناهي پوء ٻوڙي هليو ويندو جيڪڏهن نه ته پوء پئسا وٺي توهان کي ڊيڄاري ڏيکاري وري سائين هيرو ٿي ويو واه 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 هي هٿ سان پاڻي کي گهمايو ڦيرايو معنيٰ هي طواف صحيح لفظ ڏنائينس ته شهداد ڪوٽ جي چوڌاري طواف ڪري سڀني کي ڏيکاري ٿو هي ڏسو پاڻي اٿو هي ڏسو پاڻي اٿو پاڻ بيهي ڪري اتي اڙي با جڏهن تون شهر کي بچائين ٿو ايڏو هيرو آن وڏو ته توکي سوشل ميڊيا جي لاء ڪوڏر کڻڻي ٿوري هئي اهو ته معنيٰ اصل هيرو جيڪو هوندو آهي اهو ايڪٽيوٽي نه ڏيکاريندو آهي هاڻي اسان کي ناهي خبر ته تو زندگيء ۾ ڪڏهن به ناهي کڻي ڪوڏر ڪنهن کي کڻي ڏيکارين ٿو پيو معنيٰ چريو ڪرڻ بيوقوف ڪرڻ عوام کي پئسا هيڏا الڳ سائين اسان جو عوام الا حياتي ڏين پاڻي ڏسي يا ٿو ڦاٽين سائين بچايو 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 بابا سمجهو گيم سمجهو ڏهه واري به هاڻي ته مان هتي نه هيم نه ته لڳي ٿو ڏهه ۾ به ڪوئي ائين ئي ٿيو هوندو سائين شهر بچايو شهر فلڊ فائي پاڻي هي هفتي ۾ هي روڊ جيڪا آهي هن کي پاڻي مٿو اچي ويندو هن کي وري ڏيندا ڪٽ ماڻهن کي ڪندا ذليل وري ماڻهن کي ڪندا درپدر پوء شهدادپور وارن کي معنيٰ ڪٽي ڪري هيڏانهن وارا ماڻهو هيڏو هيڏانهن وارا هيڏي اهي سڀ دربدر ٿيندا منهنجي اپيل آهي حڪومت کي ته خدا را جيڪي به ادارا آهن آرمي وارا آهن ته آرمي کي اچڻ کپي ايريگيشن تباهه ٿي ويو آهي هتان جا نمائندا جيڪي آهن اهي ته معنيٰ مال ٺاهڻ جي ڪڍ آهن هتي غريب عوام کي جيڪي آهن بيوقوف ٿا ڪن الائي ڇا سمجهه کان ڳالهه ٻاهر آهي پاڻي کي چارون طرف شداد کي طواف ڪرائن ٿا هتي سائين سيلرن کي ٻڏايو، هتي سائين شھدادڪوٽ ۾ جوڻيجن جو ڳوٺ ٻڏايو، ڪچي پل قبو ٻڏايو، پاڻي پتو جا اڳتي توهان وڃو ته وري سائين پتو جا قبي کان پاڻي مٿو مٿي ٿو ڦري، بگو دڙو شاهي بگو دڙو سڄي کي ٻڏاري ڪري واپس پاڻي کي وري سيفلا تي پاڻي وڃي ٿو ۽ سيفلا کان پوء وري سائين هن پاڻي کي مٿو هوڏو جوڻيجن وارو پاڻي هيڏي ٿو اچي سيفلا وارو. اڇا هڪڙو لغاري محلي ۾ بند ڏيارايو اٿئي اهو ڇا کي ڏيارايو اٿئي؟ خبر ناهي مان کي بندن جي خبر ناهي ڇا ٻڌايان ٿو نه پنهنجي بنگلي کي بند ڏيارايو اٿئي نه ته منهنجو بنگلو ته بچي پوئتي ويچارا اهي ڀٽي ويٺا آهن مگسي ويٺا آهن بروهي ويٺا آهن کهاوڙ ويٺا آهن هر ڪنهن جو گهر ٻڏي ويا ايترو پاڻي رات جو رستو به نه ڇڏيو اٿو. بهرحال خدا را سيريس ٿيڻ کپي ڪير به هجي ڇو جو هي ڇا هي سڀ سڀني جا ٻار ٻچڙن وارا آهن سڀ ننگن وارا آهن هتي هنن جون هتي مگسي به آهن، کوسا به آهن، بروهي به آهن، شيخ به آهن، سڄيون قومون آهن، انهن جون جيڪي امڙيون، مائريون، ڀيڻيون سڀ ننگ غريب هتي انهن سان خدا جو قسم آ ته مان ۽ ڀاء مان ته سروي به ڪيان ٿو رات جو سروي ڪندو آهيان ماڻهن وٽ ڪجهه نه اٿو هڪ روپيو به ناهي ماڻهن وٽ هڪ ٽڪو به ناهي ماڻهن جي ڪا حيثيت ناهي هر شيء تباهه ٿي ويو آهن گهر لڙهي ويا آهن گهر تباهه ٿي ويا انهن جا راشن فصلون تباهه ٿي ويون ڇا ڪندا بابا زميندار جيڪي هيا انهن کي وياجن انهن تباهه ڪري ڇڏيو وياجن ۾ اهي زميندار غريب الريڊي تباهه آهن زميندار انهن کي جيڪي هاري آهن خود مان وٽ جيڪي مان پاڻ هڪ بزنس مين آهيان ملر آهيان مان هن ايريا جو آهيان ڪچي پل جو ۽ پاليٽيشن به آهيان مان ته سروي ڪيان ٿو مان چيم ڪهڙا حالات خراب ٿيندا.